پیا خربوزہ۔ اچھا۔ لا ایویں پچھے تیکوں پتہ ہے، وݙے جیڑھے ہن، وݙے دیاں سوچاں سیاݨیاں ہوندیاں ہن۔ انہیں آکھیا توں ایہو۔ اچھا، اساں سݨیا، میں سݨیا جو تہاݙے بزرگ پاکستان بݨاوݨ وچ ݙاڈھا کردار ہا تے تساں بہادر ہاوے، توں یا اپݨے کہیں بزرگ دی کوئی بہادری دا قصہ۔ میݙا ݙاݙا پاکستان بݨاوݨ وچ ٻہوں وݙا کردار ادا کیتا سی۔ اے نئیں میں ہتھ نال کھٹیا سی، اے نئیں ݙکھال سڳدیں توں۔ اے پاݨی ویندا پئے، صرف ساݙے رقبے کوں پلیندے بس۔ اچھا۔ ہاں۔ اے ساݙے رقبہ ہی ولا ہی بچ ویندی ہے صاحب۔ اتنا رقبہ ہے؟ ہاں۔ ہاں، ہاں، ڳالھ ساݙے سارے پاکستان بݨاوݨ ٻہوں وݙا کردار ادا کیتا۔ ہاں۔ مغلو والے، کراڑ، ولا ہمہ لڑی والے، چوٹی بالا والے۔ اے کیڑھے ضلعے ہن؟ تیݙے ضلعے دے وچ ہن، کیا ہے قصبہ ہے؟ ضلع چوٹی بالا ہے، داد گوا داد کھڑا۔ اچھا۔ اے تحصیل ہے، ہمہ لڑی ہے۔ ہاں، اتھاں ساݙے ݙاݙیاں کراڑیاں کوں بڑے زور دا آڈھیا ہا۔ تہاݙے ݙاݙیاں کوں کراڑیں ݙاڈھا آڈھیا؟ ہاں۔ اچھا، تہاݙے ݙاݙیاں کوں کراڑیں آڈھیا؟ ریت ولا مسلمان بݨیا ڳئے ساݙے ݙاݙے جی۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نا جو وڄدیاں پئن۔ ٹھیک، ٹھیک۔ آکھیا اساں مسلمان۔ اصل حقیقت وچ ڳالھ میرے خیال ہوݨ والا ہی ہے۔ ہاں۔ اوں اساں ہی تکڑے جوان سے، اے ڳالھ تاں کائنی۔ ہاں، اوں ہے۔ مغلانی ہو۔ اچھا، میں سݨیا تہاݙے کوئی ضلع دی کوئی مشہور کوئی مٹھائی ہے، اوندا ناں کیا ہے؟ ہاں، او مامے موسیٰ دی مٹھائی۔ ہاں، اوندا ناں کیا ہے؟ شیرینی ہے۔ اچھا۔ او پاکستان کنے ہٹ کنے دبئی، سعودی۔ کیڑھے، کیڑھے؟ ڈونلڈ ٹرمپ ہی میرا فون ماری پیا۔ شیرینی واسطے؟ ہاں، میں کہدا کائنا۔ اساں اورے نہیں سے پٹھیندے۔ عمران خان میں کہ ناراض تھیسی وت۔ معافی۔ یاری ہے۔ ہاں۔ ہاں۔ شیرینی ٻہوں وݙی مشہور ہے۔ دبئی، سعودی ایریا اورے۔ ہاں۔ ولا سارے ضلع چوٹی بالا دے چاہ دے ادھے ٻہوں مشہور ہے۔ واہ واہ۔ ہاں۔ ٻہوں مشہور۔ اے ادھا کیندا مشہور ہے؟ اے ساری اپݨی قوم دا ہے۔ واہ واہ۔ ادھا ݙیویں، ادھا ݙیویں۔ سارا ݙینہہ ٻیٹھے رہندن۔ یار، ادھا ݙیویں۔ ادھا ݙیویں۔ ماشاءاللہ، قوم تو ماشاءاللہ، ماشاءاللہ توں بلوچ جوانی، ادھا ݙیویں دا مقصد اے ہے جے تساں صاف ظاہر ہے ہوٹلیں تے پیسے گھٹ ودھ ݙیندے ہوسو۔ ہاں، صحیح ڳالھ۔ کائے نا۔ ہاں۔ اساں چاہ کوں ایویں پیندوں جیویں کمی سومے کوں پیوے۔ شاباشی۔ پچھے او کترا ٹائم پاس ہی کرندوں ٻیٹھے، ادھا ایویں پیندوں ٻیٹھے۔ ہݨ اے جیڑھا مگا پیندوں تے پچھے والا مسئلہ ہے۔ گھر پچھوں توا نہیں تپدا۔ ہاں، ٹھیک پیا آہدی، ٹھیک پیا آہدی۔ ہاں۔ اچھا، میں اے سݨیے جو تساݙے علاقے جانور کیڑھے پاتے ویندن؟ جانور ساݙے پاسے ترائے چار قوماں ہن۔ جانور دا پچھے میں، قوماں نا۔ ٹٹݨ تھی ڳئی، ہاں، اے کاں تھی ڳیا، کھرا، کھرا، کھرا۔ لالی تھی ڳئی۔ جانور ہن۔ کبوتر تھی ڳیا، جی۔ ہاں۔ ٻیا کیا؟ اچھا، تساں کیڑھے وچ پرندے گھر جھلی پیو؟ پرندے؟ ہاں۔ منجھ جھلی پیوں، منجھ کائنی، منجھ دی کٹی ہے۔ کٹی ہے۔ منجھ دی کٹی۔ پرندے نے۔ ہاں، ہاں۔ ڳئوں تھی ڳئی۔ ہاں۔ ولا ٻکریاں تھی ڳیاں۔ ٹھیک ہے۔ کتی تھی ڳئی۔ ٹھیک ہے، وہی پرندہ، ٹھیک ہے۔ کتی کیڑھا پرندہ تھئی ہے؟ تاں کیا پتہ بھئی کیا ہے، کتی بندہ ہے؟ جانور ہے، جانور۔ کہیں ٹائم کتھائیں ہوندی ہے، کہیں ٹائم کہیں ہوندی ہے۔ پرندے دا مقصد ہوندا ہے، ہݨ آہدن سی کہ بندہ پکھی دی پسند ہے۔ کہیں ویلے اتھاں، کہیں ویلے اتھاں۔ صحیح ہے۔ ضروری کائنی ہے پر لڳے ہوندے ہن تاں اݙرو۔ تہاݙیاں سواریاں کیڑھیاں ہن جیندے تے چڑھ کے تساں ضلع چ آ ونڄو یا علاقے چ دوستیں کوں ملݨ ونڄو؟ اساں اپݨے جیڑھے ضلع دے وچ استعمال کرینوں، او چھوٹی گݙاں ہوندی ہے۔ ایک یاما ہے کہ سی ڈی ہے، ایک ٻیا ایہو کیا ہے؟ سیڑھڑی ہے۔ اچھا۔ ٻیا کالا پرندہ ہے کہ؟ ہاں، اے ایہو جن چلی پئی۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ بھلا، او کیا ݙسیندا پیا ہم یار؟ گݙا ہا کے ݙسیندا پیا ہوئے۔ ہاں، سواری، ہک گݙا ہے چھوٹی۔ ہاں۔ ٻیا جیڑھا سارا اساں اے ایݙے اوݙے ویندوں غیر ملک تھی ڳیا۔ ہاں۔ او لاسن گݙا تے ایہو کرنے سے۔ او کینجھا ہوندے؟ چٹی وݙی ایویں ٹربن ہوندی ہے۔ یعنی چوکھیاں سواریاں چیندی ہے؟ سواریاں یا پوری وستی والی ایہو نہ، گزار؟ سواریاں ݙو ترائے چیندی ہے۔ ہکے ٹائم؟ ہکے ٹائم۔ اچھا۔ جی۔ ٹھیک، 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 ٹھیک۔ غفار صاحب، اپݨے تساں ایں پروگرام جیڑھا ہے سکھݨے پوزے چلدا پئے، ایندے وچ تساں کجھ آخری جملے عطا فرمیسو کہ ملک کوں یا قوم کوں یا تیݙی قوم کوں ترقی کرݨ واسطے کیڑھا کیڑھا رستہ گھنݨا چاہیدا ہے؟ صاحب، اتنا تک کوئی قوم ترقی نہیں کر سکدی، اتنا تک کوئی علاقہ ترقی نہیں کر سکدا، جتنے تک علاقے دے وچ تعلیم نہ آوے، علاقے دے وچ شعور نہ آوے۔ جیڑھیاں قوماں، جیڑھے علاقے تعلیم کنے دور ہن، او کݙہیں قیامت تک ترقی نہیں کر سکدے۔ واہ واہ۔ تو جناب ہوݨی دی تعلیم کیا ہے؟ میݙی یاد کائنی۔ چھی جماعتاں ہک پڑھیا، پنج ہک پڑھیا ہمی۔ ہاں۔ او جیڑھے نکڑے ہوندے ہاسے۔ ہاں۔ ولا ترائے جماعتاں پڑھیا ہمی ٻیاں۔ اٹھ۔ اٹھ تھیاں ہن۔ ݙو جماعتاں ولا میں دیرے آن پڑھیا۔ یعنی ماشاءاللہ تہاݙی میٹرک تعلیم ہے۔ ہاں، میٹرک۔ انگریزی تے ٻول سڳدے ہوسو؟ جی ہاں۔ آئی لو you the مقصد کیا ہوندے؟ ٻلی ݙوپہر تھیندے پئن ہݨ۔ گڈ۔ Tea break. اچھا، اچھا، اچھا۔ یعنی کہ آئی لو you تساں ݙوپہریں دا حساب رکھدو۔ جی، جی۔